منهنجي دل سومل جي يادن کي ٻڌي پوئتي ڪري ڇڏيو آهي. پاڇن پويان هلان. ۽ مان هوريان هوريان اها ڳنڍ کولڻ لڳو هيس. گهوري پل پل روئان ٿو مان. پر اڄ ان جي خط هڪ ڀيرو ٻيهر مون کي پيڙاهه جي دروازي تي اچي بيهاريو آهي. ڏس سيف هي توتي ئي آهي ته تون ڪيئن ٿو هن سحر مان نڪرين. سومل پنهنجو رستو وٺي چڪي آهي، هاڻي هو موٽڻ جي نه ڪندي. توکي اهو سمجهڻ گهرجي. پر سندس خط ۾ سڌو سنئون اهو اشارو آهي ته مون کان سوا هوء ڪجهه به ناهي. اهو تنهنجون هروڀرو جون انتظاريون آهن. ان ۾ درد کان سواء توکي ڪجهه نه ملندو. تون سمجهين ڇو ڪونه ٿو؟ سومل جي ان هڪ سٽ منهنجي جذبن جي سمنڊ کي اٿلائي ڇڏيو آهي. ارشي مان هن سمنڊ کي سنڀالي ڪونه سگهندس. جيڪڏهن ائين ئي رهڻو آهي ته هن حسرتن جي ڪچي ڪاڪ کي ڏهڻ گهرجي. نڪري اچ هن ڪوڙي ڪاڪ مان. ارشي تون ئي منهنجي پيڙا سهڻ جي حدن کي سمجهي سگهين ٿي. منهنجي اکين کي پڙهي سگهين ٿي. مان سومل جي ڪاڪ ۾ ڪڙجي چڪو آهيان ارشيلا. تون وڌيڪ مون کي ڇو ٿي ڀٽڪائين؟ ته ڇا مان پنهنجي اکين کي ڀٽڪيل سمجهان؟ مان سمجهان ٿو ۽ مون کي احساس آهي. اسين عجيب ٻي واٽي تي ڦاٿل آهيون. اهو تون به سمجهين ٿي ارشي. پليز سيف. منهنجو من موهن جي دڙي جيان وساريو ٿو وڃي ۽ بارش ۾ گهلندڙ هوا وانگر دل به ڀنل رهڻ لڳي آهي. مان توکي سهارو ڏيان يا تون منهنجو سهارو بڻجين. انهي چونٺ تي ئي اٽڪي پئي آهيان. پنهنجي وچ ۾ اها انا ئي رهجي ٿي وڃي. ائين نه ٿيڻ گهرجي. نه. مون کي ڇا ڪرڻ گهرجي؟ مون کي ڪجهه سمجهه ۾ نٿو اچي. تون منهنجي اوسيئڙن کي سڪل پن سمجهي باهه جي تيلي پيو ڏين. مان توکي ڪيئن سمجهايان ارشيلا ته هتي ماڻهو رڳو تڪليف سهڻ لاء ڄائو آهي. تون به تڪليف سهين پئي، مان به ۽ هوڏانهن هوڏانهن سومل به سهي پئي. تون اهو ڇو ڪونه پيو سمجهين ته نيڪ زال مڙس جي لاء ڇٽ هوندي آهي ۽ هو هاڻي تنهنجي ڇٽ نه ٿي سگهي، ان مان هٿ ڪڍ. مان هن کي طلاق نٿو ڏئي سگهان. ۽ مان تنهنجون بيقراريون به ته نٿي پالي سگهان. پر ارشيلا مون ته هن وقت تائين انهن ئي کي پاليو آهي ۽ پنهنجو وڏو اختلاف اتان کان ئي شروع ٿئي ٿو. بابا جي ڪال آهي. جي بابا. ها بابا جي جان. پاڻ کي اڄ ڊنر تي هلڻو هو. توهان جي مما توهان کي انفارم به ڪيو هو. ڪجهه ياد آهي اوهان کي؟ I'm sorry بابا اصل ۾ منهنجي هڪ دوست سان. اسان اوهان جو انتظار ڪيون پيا. ڪاٿي آهيو توهان؟ اوڪي بابا مان اچان پئي توهان ڀلي نڪري هلو. اوڪي. سيف تون هن ڌنڌ مان نڪري اچ. زندگي اڃا پئي آهي. مان سالن جيڏي رات پڪڙي هليو آهيان ۽ ميلن تائين منهنجو ڏينهن گهڻ گهليو آهي. هرشي مان ائين ئي رهندس. وجودي ويڙهه ۾ ويڙهيل رهان هر پل اڃايل مان. ڊراما سيريل پاڇن پويان جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.